غايىب بولغانلاردىن بىرى ئالىمجان ھىلاجى. ئۇ 1992-يىلى قەشقەر بەشكېرەمدە تۇغۇلغان. ئۇ 2009-يىلى ئۈرۈمچىدىكى بىر شىركەتتە قوغداش خىزمىتى ئىشلەۋاتقان بولۇپ، 7-ئاينىڭ 10-كۈنى ئىش ئورنىدىن تۇتۇپ كېتىلگەن. بىزگە شۇ زاماندا تېلېفون قىلدى، بىر بالا ئىشلەتكەن جېڭلىسچۇ. شۇڭا بىز بىلەن باردۇق، بارساق جىبەر لىق گوڭئەننىڭ باركەن، مەن ئىشىكنى چەكمەككە ئېچىپلا كىرىپتىمەن، بالام بار دەپ. كىرسەم بالام يوق، لىق گوڭئەننىڭ يەرگە ئالاھىدە قىسىمنىڭكى قوراللىقكەن، ئۇلار ئارقامغا ياندىم. تۆت تەرەپ قارىساق بالا يوق. ئوغلىڭىز بىلەن شۇ بىللە كامېردا ياتقان ئادەملەردىن ئۇچۇرىڭىز بولدىمۇ؟ ياق، ئۇنداق ئۇچۇرۇم بولمىدى بىزگە. شۇ كۈنى بالا تۇتقان كۈنى كەچتە، سائەت كەچتە 9 بىلەن ئاشۇ ئالاھىدە قىسىمنىڭچۇ كارتىنى كەلگەنلەر بىزنىڭ ئۆيگە ئۈچ ماشىنا كەلدى. كېچىدە بالىنى سائەت 6دا تۇتۇپ كەتتى، سائەت 9دىن ئاشقاندا بىزنىڭ ئۆيگە كەلدى. كەپ شۇڭا ئىشىكنى چېكىپلا كىردى، كىرگەندىكىن بىر قارىساق ئالاھىدە قىسىمدىكىگە قوراللىق كەپتۇ. بىزگىمۇ قورالنى تەڭلەپ تۇرغان ھالەتتە، ئادەتتە ئىككى ئۇيغۇر، ئىككى خەنزۇ كەپتىكەن. قارىساق شۇڭا ئالىمنىڭكى ئايىغىنى، ئانىڭدىن كېيىن ئەپبە دەپ ئاشۇ دېگەنتە دەپ، ئايىغىنى ئەپبەردىم، ئەپبەرسەم ئىككى تال ئاياغلىرى سىمگە تارتىپ خالتىغا سېلىپ ئەكەتتى. خەنزۇ ساقچى ئالاھىدە قىسىمنىڭ قورالىنى مۇشۇ بېشىمنى تەڭلەپ تۇردى. ئايىغىم كەلگەن ۋاقتىدا كېچىدە بىرى شۇ بالاڭنى تۇتۇپ ئەكەتتى دەپ بالامنىڭ شۇ جېڭلىسى بىر خەۋەر قىلدى. ئىككىنچىسى كەچتە ئەمدى بالاڭنىڭ ئايىغى بارمۇ دەپ شۇ ئايىغىغا كەلدى. ئۇنىڭدىن باشقا بىزگە ھېچقانداق بىر ئانداق يا بالاڭ پالان يەر تۈرمىدە يا پالان يەر تۇتۇپ تۇرۇقلۇق شۇ يەرگە ھېچقانداق بىر گەپ ئەمدى ئۇنداق بىزگە ئۇچۇر يەتكۈزگەن يا بىر يا بولمىسا يا بىر ساقچى تەرەپتىن ھېچقانداق بىر خەۋەر يوق ئەمدى ھازىرغىچە. غايىبلاردىن يەنە بىرى مەمەت بارات. ئۇ 84-يىلى قاراقاش ناھىيەسىدە تۇغۇلغان. مەمەت بارات 5-ئىيۇل ۋەقەسىدىن بىر كۈن كېيىن ئۈرۈمچى خېجاسەندە ئولتۇرۇشلۇق قورۇسىدىن 15 قوشنىسى بىلەن بىرلىكتە تۇتۇپ كېتىلگەن. بۇنى ئالاھىدە ساقچىدىن بىر ئۇيغۇر، بىر خەنزۇ ساقچى چۈشۈپ ئۆيدىن ئەكەتكەن. بىر قورۇدا 15 ئائىلە بارتى. 15 ئائىلىنىڭ ھەممىنى ئەكەتكەن. 15 ئائىلىدىن 15 ئەر كىشىنى ئەكەتكەن. ئەر كىشىنى. 15 ئادەمنىڭ 14ى چىقتى. 14 ئادەمنىڭ ئالتى بىر ئايدا، ئەڭ كەينى 8 ئايدىن چىقىپ بولدى. سىزنىڭ ئوغلىڭىزنى ئۇنداقتا ئاشۇ 14ى كۆرگەن، بىز كۆردۇق دېگەنلەر بارمۇ ئاشۇ قاماقخانىدا؟ ھە، بار كۆرگەنلەر. ئۈرۈمچى شەھەرلىك ئۇلانباي قاماقخانىدا كۆرۈپتىكەن. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ھازىرغىچە بولغان ئىگىلەشلىرىمىزدە غايىب بولغانلاردىن 42 كىشىنىڭ ئىسىملىكى مەلۇم بولدى. بۇلارنىڭ ئىچىدە 22 نەپىرىنىڭ كىملىكلىرى تولۇق ئايدىڭلاشتى. تولۇقسىز ۋە غەيرىي رەسمىي مەلۇماتلاردىن قارىغاندا، غايىب بولغانلار ئومۇمىي سانىنىڭ 300دىن ئارتۇق ئىكەنلىكى مەلۇم. ئەمما ئېنىق سان يەنىلا مەلۇم ئەمەس. بىز غايىبلار ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ يېقىنقى ئەھۋاللىرىنى، بولۇپمۇ دائىرىلەرنىڭ ئۇلارغا تۇتۇۋاتقان پوزىتسىيىسى ھەققىدە مەلۇمات ئىگىلەش ئۈچۈن بىر قىسىم ئائىلىلەرگە تېلېفون قىلدۇق. ھازىرغا قەدەر سىلىنى بۇ نېمىدىن، مەيلى ساقچىدىن ئىزدەپ كەلگەنلەر ياكى ھۆكۈمەتتىن ئىزدەپ كەلگەنلەر بولدىمۇ، بولمىدىمۇ؟ ياق، ھېچقانداق يەردىن ئىزدەپ كەلمىدى. يا، ئىككىمىز كۆرۈشكەندىن باشلاپ ئۇنداق ئىزدەپ كەلگەنلەر بولمىدى، شۇنداقمۇ؟ ياق، ھەئە. شۇ ئەمدى بۇ يېقىندىن ياقى سىلىنى بىز بىلەن كۆرۈشكەندىن كېيىن سىلىنى سوراپ، ئىزدەپ، ئاۋارە قىلىدىغان ئىشلار بولمىغاندۇ؟ بۇ كىم بىلەن كۆرۈشتۈڭ، نېمە دېدىڭ دەپ. مېنى ئاۋارە قىلىدىغان ئىش بولمىدى. تۈنۈگۈن كەلسەم شۇنچە ئۆيلەرنىڭ تېلېفونى كىرىپتىكەن ئۆيگە. سۆھبەتلەشسەك دەپ، كېلىڭلار مەن ئۆيدە بار. دېدىم، ئۆيگە كىرىپ 15 مىنۇتتەك ئولتۇرۇپ سۆھبەتلەشتۇق. ھە، بۇ قانداق، قانداق ئەھۋال، قاچان كەلگەن تېلېفون، نەچچە قېتىم كەلدى دەپ شۇنى سوراپتۇ، ماڭا تېلېفون بىر بەش-ئالتە قېتىم كەلدى. دېدىم، قانداق، قانداق گەپ سۆزنى قىلدى؟ قانداق، قانداق گەپ سۆزنى قىلدى؟ شۇ بالىنىڭكى يوقلۇقىنى تۇتۇپ كېتىپتۇ، تېخىچە ھازىرغىچە ئېتىراپ قىلمىدى، بىز مۇنداق دەپ يوللىدۇق، جاۋاب بەرمىدى. دەپ يوللىدۇق. سىز ھازىرغىچە سىز جاۋاب بەرمىدىڭلارمۇ، سىلىگە دېگەن گەپنى دېدۇق، شۇنداق دېسەك، ئۇنداق، شۇنداق دېسەك گەپ قىلماي چىقىپ، پاراڭلىشىپ تۇرماي، پەقەت كۆرۈشۈپ تۇرماي، تېلېفون كەلسە خەۋەر قىلىپ تۇرۇڭلار دېدى. خەۋەر قىلمايمىز بىز. تېلېفون نومۇرۇڭنى قالدۇرۇپ قويۇڭلار، ئىشەنمىسەڭ تېلېفون ئۇرۇڭلار شۇ دېدى، دېدىم، شۇنداق دېدىم. بۇرۇن بولۇۋاتقان ئىشلار بىزدىن دائىم مۇشۇنداق قىلساق، كېلىپ تەھدىت سالىدىغان، سەن كىم بىلەن سۆزلەشتىڭ، دېگەندەك بۆلگۈنچىلەر بىلەن كۆرۈشتۈڭ دەيدىغانلار بار، چەت ئەل بىلەن كۆرۈشتۈڭ، مۇخبىرلار بىلەن كۆرۈشتۈڭ دەيدۇ، ئۇنى دەيدۇ، بۇنى دەيدۇ، ئاشۇنداق تەھدىت سالىدىغان ئىشلار بولىدۇ. پاتىمۇ دەپتۇ، چەت ئەللىك بولسا، بوپتۇ، سىلەر مىللىتىڭنى، قېرىندىشىڭنى ئىززەت ئابرۇيىنى قىلمىغاندىكىن، چەت ئەللىك بولسىمۇ ئىززەت ئابرۇيىمىزنى قىلىۋېتىپتۇ. ھە، ھەنىم بولسا، رەھمەت، شۇلار ئۆزىمۇ رەھمەت ئېيتىمەن. ئۆزىمىزنىڭ قېرىندىشى ئۆزىمىزنى ئىزدىمىگەندىكىن، ئەھۋالىمىز يەتمىگەندىكىن، شۇ بولسىمۇ ئەھۋالىمىز يېتىۋېتىپتۇ دەپ، پاتىگۈل شۇنداق دەپ تويغۇزۇپ قويۇپتۇ. ئەمدى مەن تۈنۈگۈن گۇڭئەنتىڭغا بارغان ئەتىگەندە، گۇڭئەنتىڭغا بارسام، ھېلىقى بىر ئايال بارتى، ھېلىقى نېمە يوق ئىكەندۇ. يەنە بىر ئاداش، بۇ يېڭىدا كەتكەن ئادەم، ئۇنداق گەپ قىلدى. مەمەت باي دەيدىغان بىرسى بارتى. كېلىپ، قانداق بىزنىڭ ئىشلىرىمىزدا بىر خەۋەر بارمۇ يوقمۇ دەپ دېسەم، خاس ئىش دەپ شۇنداق دەيدۇ. مۇنداق بىلمەيدىغان بولۇپ قالدىڭ، چىۋىنىڭ ئىشى بار دېسەم، ھېلىقى ئادەم يېڭى كەلگەن ئادەم، بىز نەرسە قىلمايدىكەنمىز، مەمەت باي بىلەن ھېلىقى ئايال، بىز يۇقىرىغا يوللىدۇق، يۇقىرىدا خەۋەر كەلسۇن قىلمىدى. ھە، مەمەت باي، خەۋەر كەلسە شۇنداق مەن دەپ، شۇنداق دەپ، سەن نېمە ئىش قىلىدىغان ئادەم دېدىم مەن. سەن مۇشۇ بىز خىزمەت قىلىۋاتىمىز. مۇنداق ئورۇندا ئولتۇرۇپ، ئورۇندا باكا قىل. چىقىپ كەت ئورۇندىن. سەن مېنى ھەيدەيدىغان نېمە، سەن مۇنداق غالچىنىڭ مۇنداق بولاۋاتقانلىقىڭدىن مۇشۇ كۈندە قېلىۋاتىمىز بىز. دەپ ئىككى ئېغىز گەپ قىلسام، تىللىماۋا ئاغزىڭ دەيدۇ. يا سەن خۇداڭدىن كويداڭلار، سوليانى سولا مېنى. دەيمەن، قانداق گېپىڭ بارمۇ؟ ھەق ئىشلىمىگەندىكىن، مىللىتىڭنىڭ، قېرىندىشىڭنىڭ ئىززەت ئابرۇيىغا يەتمىگەندىكىن، دە باشلىقىڭغا، ھايۋىنىڭغا دە، سېنى باشقۇرۇۋاتقان. دەپ ئورنىدىن قوپاپ چىقىپ كەتتى، ھېلىقى ئايال. ئەمدى خاپىماڭ، بىزمۇ خىجىل ئەمدى. دەپ ئۇ ئايال شۇنداق دېدى، ئادەم بىر خەنزۇ شۇ يازما داكلات قىلىپ ئەكەلسىڭىز، بۇ يول، نېمە، يوللىساق. ئېنىڭدىن كېيىن دەپ ماقۇل يەتكۈلەي دەپ كەتكەن. يەنە بارماقچى ئىدىم. يا، ئۇنداقتا بۇ ئاپتونوم رايونلۇق ساقچى نازارىتىنىڭ ئەرزىيەت ئىشخانىسىغا بېرىپ سۆزلەشكەن گېپىڭلارمۇ بۇ؟ ھە، مەن تۈنگە شۇنداق دېدىم، مەن ئاپتونوم رايونلۇق ئەرز شىكايەت ئىشخانىسىدا. ئەتىگەنلىككە ئەمدى بۈگۈن بارماقچى ئىدۇق، بۈگۈن بارمىدۇق، مەن ھەممەيلەن يىغىلىپ بولالمىغاندىكىن. ھە. ئەتىگەنلىككە بىز بېرىپ ئەمدى بىر شۇنىڭغا كۆرۈشمەكچىمەن. ھەممەيلەن. ھەممەڭلار بولغان چاغ، گەپ قويدۇق، ئەتىگەنلىك باردۇق. ھەممەڭلار بولغان چاغدا ئۈرۈمچىدىكى بالىلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى غايىب بولۇپ كەتكەن ئائىلىلەر بىللە بارماقچىمۇسىلەر ئەتە؟ ھە، بىز ھازىر شۇ بىلىشىدىغانلار 7-8-10 ئائىلەم بار، ئەتىگەنلىك بارماقچى بىللە. سىز بىلەن پاتىگۈلدىن باشقا يەنە باشقىلارنىمۇ ئىزدەپ، خەق بىلەن كۆرۈشەپسە، بۇ ئەھۋال بىلەن، بۇ ئەھۋالنى باشقىلارغا دەپسە، دەپ ئاۋارقىغا ئىشلار باشقىلارغا بولدىمۇ، بولمىدىمۇ؟ ئاڭلىدىڭلارمۇ، ئاڭلىمىدىڭلارمۇ؟ ھازىرچە شۇ پاتىگۈلنى ئىككىيلەننى قاتتىقراق كونترول قىلىڭلار. ئەمما سىلەر؟ قالغانلارغا جىق گەپ سۆز يوق. شۇنداق قىلىپ سۆزلىشىۋاتقان ھازىر سىزلا بىر ھەپتە بولۇپ قالدىمۇ، 10 كۈن بولدىمۇ؟ 10 كۈن. 10 كۈن. 10 كۈننىڭ ئىچىدە سىزنى كېلىپ ئىزدەپ ئاۋارە قىلىدىغان ئادەم بولمىدى تېخى. شۇنداقمۇ؟ ياق. بولدى، ئەمسە پاتىگۈل خانىم، ئەمسە مەن يەنە تېلېفون قىلىمەن. ئاللا رەھمەت قىلسۇن، يەنە مېنىڭ كۆرۈشىمىز. مۇشۇ گېپىمنى ئاڭلىدىڭىز. غەيرەت قىلىڭ. ۋەدىڭىزگە سىزمۇ رازى بولۇڭ. سىزدىن كۈتىدىغان بىر نېمەم بار، تەلىپىم بار. سىزنى جىق سورىدىم، جىق گەپكە سالدىم. بۇ ئىشنىڭكى نەتىجىسى ھەممىمىز ياخشى بولۇشىنى، ئوڭۇشلۇق بولۇشىنى كۈتىمىز. بىر پايدىسى بولسۇن. بەزىدە كىچىك بىر سەۋەبمۇ چوڭ ئىشلارغا سەۋەب بولۇپ قالىدۇ. شۇڭا ئۈمىدىمىز مۇشۇ ئىشنىڭ بىر ھەقنىڭ ھەق بولۇپ ئوتتۇرىغا چىقىشى. بولماي قاپ قالسا، سىزمۇ رازى بولۇڭ. ئەمما مەن بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشنىڭ بىر نەتىجىسى چىقىش ئارىلىقتا داۋاملىق سىزنى ئىزدەپ تۇرىمەن. رەھمەت. ئاللا رەھمەت قىلسۇن. مەن رازى. ماقۇل، بولدى. رازى بولسۇن. بولدى، خوش. ئاللاغا ئامانەت. ھۆرمەتلىك رادىئو ئاڭلىغۇچىلار، يۇقىرىقى ئائىلىلەر سۆزلىرىنىڭ ئاخىرىدا ئۆزلىرىنىڭ 3 يىلدىن بېرى خىتاي كومپارتىيىسى ۋە ھۆكۈمىتىگە ئىشىنىپ كەلگەنلىكىنى، شۇڭا غايىبلار مەسىلىسىنى سۈرۈشتە قىلىشتا سەۋرچان بولغانلىقىنى، ھېلىمۇ ئادالەتتىن تەلتۆكۈس ئۈمىد ئۈزمىگەنلىكىنى، شۇڭا ئائىلە ئەزالىرىنى ئىزدەشنى بۇنىڭدىن كېيىنمۇ قانۇنىي يوللار بىلەن داۋاملاشتۇرىدىغانلىقىنى ئالاھىدە